حالانکہ آ کہ باور کنگی آ کہ ظاہرا آیان ہم باور نہ کناں۔ اے خبر کہ قتل و خون و کوش و شراب و رہزنی و دزی و دھوکہ و فریب، خیانت، اے درا حرام، ناجائز۔ تباہی اش گوں۔ اشان باور نہ کن۔ گندنت ہم کہ دروگ شریں ہبرے نہ۔ وت 100 دروگ بندن گوں دگرا، بلے یکے گناہ یک دروگے ببندی، دری دنیا ءَ ژند کننت و کلنت پہ ترامپوڑی۔ و دومی باور کنگی و یقین کنگی موت و رند مسئلہ ایں۔ و موت و رند معاملہ انسان باید کہ فہم و شعور تہا بیایاں۔ ادا کہ از ظلم کن، آخرت آرا ظلم جواب دیگ کپی، شرک و کفر کن، اودا آرا ایشانی جواب دیگ کپی۔ و ای وقتی کہ خالق و مالک اللہ ایں تو ہرچی کہ وارت چہ اللہ گان وارت و ہرچی کہ شرین کن، آ درا خدایاں، چی خرابین کن، آ ہم خدای خلاف، حکمانی خلاف کاراں کہ کنتش۔ و ذہن تہا بیت کہ آرا ای چیزانی بایدیں جست بہ بی۔ گڑا ہمشی کہ کانوا بآیاتنا لا یوقنون۔ مردمانا اللہ خبر باور نہ بوتگ، یقینش نہ کرتہ۔ اگہ یقینش بکرتیں، گڑا ہما یقین مطابق عملش کو، گڑا حاکمان ظلم و زور نہ کو، عوام یک دگرے حق و حقوق نہ وا، ظالم پیداگ نہ بو، بے وسے پیداگ نہ بو دنیا ءِ تہا کہ دستی پہ ہچ چیز ءَ مرسی تو و ظالم دست پہ ہر چیز ءَ برسی۔ ويوم نحشر من كل أمة فوجا۔ فرمان کن روچی کہتیں کہ من چہ ہر یک امتیا، چہ یک امتیا لشکری نز کار۔ کجام مردمان نز کار؟ ممن يكذب بآياتنا، ہمایاں کہ من اللہ حکم و آیت و فرمانانش دروگ لیکتہ و قرار داتہ، نزش کاراں۔ اے پیم کہ فهم يوزعون، اے تمام یک جاہ انچو نز کایاں کہ آخری آخری نفر ہم کیت و ہمدا جمع بی و ہما کہ اول اول آہتا، یعنی اول تا آخر۔ فرض کن، چہ سیدنا آدم علیہ السلام چک و اولاداں کہ اللہ نافرمانی شروع کرتہ، چہ ہما منکر و کافرت بگر تا آخری اللہ نافرمانی کہ کیت و زمین سرا فساد کن، تمام جمع با، حتی اذا جاءوا، تاکہ درا کایاں تو اللہ قہر و غضبانی و قیامت اے منظر و میدان تا مچ با۔ قال اکذبتم بآیاتی، نوں اللہ رب العزت چہ آیاں یک تنبیہی جستے کا، اکذبتم بآیاتی، خانہ خراباں، شما منی آیتانا دروگ لیکت؟ حکمے کہ من نازل کرتت، آرا شما دروگی قرار دات؟ آ ہم چون؟ ولم تحیطوا بها علما، حالانکہ منی اے آیت و حکم و فرمانانی بابت شما بازیں چیزے انگا زانگ نہ بوتگت۔ چہ شمئے علما، چہ شمئے معلوماتا اے دریں چیز بوتگا، بلے انگت نزانگا و انگت اہتا و منکر بوتگت منی آیتانی۔ ام ماذا کنتم تعملون، یا دگہ گناہش کرتا، دگہ بلکہ کارش کرتا، ورش شمئے وتی جندے خیال چی، حالانکہ اللہ علیم و خبیر۔ چہ اللہ علم و فضل و کمال و قدرت ہچی چیر نہ۔ بلے پدا ہم اللہ رب العزت چہ آیاں ہمے جستگی کہ بلکہ شما دگہ کارے چیزے انچیں کرتا کہ من اللہ نعوذ باللہ علمانی۔ اللہ اکبر۔ استغفر اللہ۔ ووقع القول علیہم بما ظلموا۔ نوں اللہ قہر و غضبانی فیصلہ کیت و آیانی گٹا لوپ بی۔ آیانی گردن ءِ سرا ایر بی، آیانی کوپگ و سرینا دوتل کن۔ گڑا چے کناں؟ فهم لا ينطقون۔ بلے اے قول ثابت بوگ، اللہ ءِ عذاب ءِ فیصلہ ءِ آیانی سر آیگ و اوشتگ ءِ سبب بما ظلموا، آیانی کرتگیں ظلم ءَ، شرک ءَ، کفر ءَ، انسانانی زندگی ءِ تہار و تباہ کنگ ءَ۔